اڇا هاڻي ڪلهه هي مان ڪوسچن موڪليو هو ته سليم، عرفان ۽ عمران ۾ ٻه ريشو ٽي ريشو پنج جي نسبت سان 2000 رپيا ورهايو. هي ساڳو پرافٽ شيئرنگ وارو جيڪو آهي سو ڪوسچن آهي. ڏسو نه چئي ٿو 2000 رپيا ورهائڻا آهن ۽ نسبت ڪيتري ٻڌائي اٿئون نسبت ٻڌائي اٿئون ٻه ٽي پنج ته ان جو مطلب آهي اسان لکنداسين سليم ٺيڪ آهي عرفان ۽ عمران جيئن نالا آهن ڏسو هاڻي ٻه ڪنهن جو ٿيندو هاڻي ان ۾ سمجهڻ جي ڳالهه آهي سنڌي ۾ انگ شروع ٿيندا آهن هيڏو ان جو مطلب آهي هي پهريون آهي هي ٻيون آهي هي ڇا آهي ٽيون آهي نالا هيڏو شروع ٿيندا آهن ۽ انگريزي ۾ ڇو جو هي انگ لکيل آهن اهي ڪاڏو شروع ٿيندا آهن هيڏو ان جو مطلب آهي هي پهريون هي ٻيون هي ٽيون ته ان جو مطلب آهي سليم جي نسبت گهڻي آهي ٻه آهي ۽ عرفان جي گهڻي ٿيندي ٽي ۽ عمران جي گهڻي ٿيندي پنج. اها ڳالهه سمجهه ۾ آيو؟ هن سنڌي ۾ هيڏئون ترتيب شروع ٿيندي آهي ته هي پهريون آهي ته ان جي رقم هيء پهرين، هيڏئون هي ٻيو نمبر آهي ان جي رقم هي، هي ٽيون نمبر تي آهي ته هن جي رقم اها هيء ٿيندي پنج. هاڻي سمپلي توهان کي ڇا آهي اهي وڌيڪ سمپليفاء نه ٿيندا ته هي ٻه ٽي پنج پاڻ جوڙ ڪنداسين هي گهڻو ٿي ويندو ڏهه. هاڻي هتان پاڻ ڇا ڪندائون منافعو جيڪو آهي جيڪو پئسا ورهائڻا آهن گهڻا ورهائڻا آهن 2000 ان سان ڊوائيڊ ڪنداسين ٺيڪ آ ڏهن جو کوڙو هن تي گهڻا دفعا ويندو ويهن تي ٻه دفعا باقي ٻه زيرو بچندا ان جو مطلب آ 200 ون شيئر اچي ويو 200 جو يعني 200 هن کي ٻه دفعا ڏينداسين ٺيڪ آ گهڻو ٿي ويندس 400 ٺيڪ آ ۽ هن کي وري 200 ڏينداسين ٽي دفعا ان جو مطلب آ هن وٽ ٿي ويندا 600 اهو تان هن طريقي سان به ڪري سگهي ٿو ۽ هي گهڻو ٿي ويندو هزار ٿي ويندو ڏسو اسان هزار ۽ 600 1600 ۽ 400 2000 روپيا ورهائي ڇڏياسين سليم جي حصي ۾ گهڻا ايندا 400 ٺيڪ آ عرفان جي حصي ۾ گهڻا ايندا 600 ۽ اهڙي طريقي سان عمران جي حصي ۾ گهڻا ايندا هزار اچي ويندو هي تان جو ٽوٽل ڏسندو تان جا 2000 پورا ٿي ويندا هي آنسر آ ٺيڪ آ سو ان ۾ توهان ڏسندا ڪيو ۽ سمجهندا ڪيو ته ڪرڻو ڇا آهي. نسبت ڏنل آهي. نسبت جو مطلب آهي هنن جو پاڻ ۾ اهو تعلق آهي ته سليم جا ٻه ڀاڱا، عرفان جا ٽي ڀاڱا ۽ عمران جا پنج ڀاڱا. رپيا انهن ۾ 5000 ورهائڻا آهن. هي ساڳيو طريقو اڳتي فالو ڪنداسين.